اڄ بلڪل نجات مهراڻ آپريشن رونتي ڪچي ۾ جيڪو گذريل ڏيڍ مهيني کان وٺي جاري آهي، ڊي I جي سکر ناصر آفتاب پٺاڻ پاران ٻڌايو ويو آهي ته هي آپريشن جيڪو آهي تقريبن ڪامياب ٿي چڪو آهي، 2 ڪروڙ جنهن جي سر جي قيمت هئي، راهب شھر جيڪو ڌاڙي لاء بدنام زمانه اهو پيش ٿي چڪو آهي پوليس وٽ، ان سان گڏ ظهور شھر، مولي شھر، نادر شھر ۽ سنڌو شيخ سميت 6 جيڪي نالي وارا ڌاڙيل اهي پيش ٿي چڪا آهن. هن ٽيم اسين رونتي ڪچي جي اسد شاهه دمدمو تي موجود آهيون. اسد شاهه دمدمو تي ڌاڙيل رائب شھر جي ٽولي کي جيڪو آهي هتي آندو ويو آهي. هن ٽيم اسين اوهان کي هي منظر ڏيکاريون پيا رونتي ڪچي جي اسد شاهه دمدمو کان ڪي ٽي اين نيوز جي ٽيم جيڪا آهي اها اتي پوائنٽ تي موجود آهي. ڌاڙيلن کي هن ٽيم جيڪو آهي پڪي طرف شفٽ ڪيو پيو وڃي. هي رونتي ڪچي جي اسد شاهه دمدمو تي هن ٽيم ڌاڙيلن کي ڪچي کان پڪي طرف نيو پيو وڃي. توهان فوٽيجز ۾ ڏسي سگهو ٿا ڌاڙيل رائب پنهنجي ساٿين سميت جيڪو آهي اهو هٿيار سٽي ڪري گهوٽڪي پوليس وٽ پيش ٿي چڪو آهي. D I G Sukkur Nasir Aftab Pathan پاران هن کي وڏي ڪاميابي قرار ڏنو ويو آهي. هن جو چوڻ آهي ته آپريشن جيڪو آهي هن ٽائيم اسان جو سڪسيس ٿي چڪو آهي. جي.